أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين. وما صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود پاک بلند ہو اس نام پر. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. بلند آواز میں درود پڑھو جو سٹے کی آواز آئے. اس علاقے کی مرتبہ میں کو پتہ ہے, اس واسطے میں بلند درود پڑھنے رہا ہوں. اونچی آواز میں درود پڑھو. اللہ کا حکم ہے, بڑی عبادت ہے. ربیع الاول کا مہینہ ہے. اللہ صاحب پاک نبی سے سچی غلامی کی محبت نصیب فرمائے. بہرحال علماء کے تفصیلی بیان تھیونے میں حاضری لوامن واسطے آیا. یا صاحب مجلس ایک جلسہ بھگتا دے آئے کہ میں صرف مولانا حماد اللہ صاحب مولانا معاویا صاحب دی محبت دے اندر چند لمحے چند منٹ اتو نماز کا ٹائم ہے. بل ان شاء اللہ تو نماز کے بعد حضرات اپنے اپنے انداز نال شعرا اپنے شعر سنے سن, نعت سنے سن, مفتیان کرام اپنے اپنے انداز نال بات سنے سن. اللہ تو آپ میں کو نبی سنگھ سنت والی زندگی نصیب فرماوے. او نبی جیندے زلفیں دا قسمہ خدا چاہتے, جیندے مکہ شہر دی قسم اللہ چاہتی ہے, جیندی ٹور کو اللہ سے اسارے واسطے نمونہ بنائے, جیندی لواب کو اللہ شفا بنا لیتے, جیندے ہاتھ کو ہدایت کا ذریعہ بنا لیتے, جیندی دعا کو اللہ سے ایسا قبول فرمائے جو نبی سے دعا فرمائے ہیں. کہ ابو ہریرہ فرمائے ہیں میں بھاری پیاں ول جو لوگ ہیں میں کو نیچے تھے پوچھیں ابو ہریرہ خیر ہے تو سنجیدہ آدمی تھے کیوں بھجدا بھی. فرمایا میں نبی سی دی دعا دا اثر دیکھن چاہنا جو میں پہلے پوچھتا گھر یا نبی سی دی دعا پہلے کرتی ہے. میں جو گیا نبی سی دی دعا پہلے اثر کیتی کھڑی ہے کہ میری والدہ کلمہ سنے دی کھڑی ہے. نبی سی دی تاریخ ہے دا کون حق ادا کر سکتے. اللہ دی قسم میں حضرت دین پوری دا جملہ نہیں بھولتا. فرمائے دیان آج بھی خدا ایک ترازو بناوے ساری دنیا کو تولن کے آوے, ساری دنیا دے زغاد عباد سجاد اکتاب اخیار ابدال علماء صلحاء اتقیاء اسبیاء اولیاء جن ملک حور و فلک چودہ طبق عرش کرسی لو قلم کعبہ جنت حوراں فرشتے تمام عرشی فرشی نوری ناری خاکی اگلے پچھلے چھوٹے بڑے سارے کو اللہ ایک پاسوں ملاوے, بے پاسوں کلے محمد پاک کو ملاوے. میرا تے میرے اکابرین دا عقیدہ ساری دنیا دا شان گھٹ ویسے تے مصطفیٰ دا شان ودھ. میں خدا دی خدائی کو منے دا, مصطفیٰ دی مصطفائی کو منے دا, صدیق دی صداقت کو منے دا, عمر دی عدالت کو منے دا,
عثمان دی سخاوت کو منیندا، علی دی شجاعت کو منیندا، حسنین دی شہادت کو منیندا، بتول دی عزت منیندا، عائشہ دی عفت منیندا، ولی دی ولایت منیندا، معاویہ دی سیاست منیندا، پر اے ساری محمد دی برکت منیندا۔ آپ آئیں تے امت واسطے رحمت بنتے۔ قرآن کہندے وما ارسلناک الا رحمت للعالمین۔ آپ دی صفت کیوی ہے کہ آپ نے جڑے ویلے مکہ فتح کیتے لوگ بھجن پے گئے، لکڑ پے گئے، جو اج اساں کنو اے لوگ بدلے کھنسن۔ انہاں کو بلال دا ظلم یاد ہے، انہاں کو خباب دے اوتے چابک بستے ہوئیں یاد ہے، سمیہ دے جو ٹکڑے کی تن سے او بھی انہاں کو یاد ہے، انہاں کو پتہ ہے جو اساں پتھر بھی مارے، انہاں کو وطن کنو بے وطن کی تن سے اج سارے سارے کول بدلے کھنسن۔ لیکن نبی سے فرمایا پنجو کل اے مکہ دے گلیاں دے وچ اعلان کر دیو کہ میں رحمت والا نبی بن کے آیا، بدلے گھنن نہیں آیا۔ میں اج کو اعلان کریں گا جو لا تسریب علیکم الیوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ آم جو معافی دا اعلان کیتے نے نبی سائیں دے اخلاق خودے کے متاثر تھی تے، 2000 بندہ نبی سائیں دی خدمت دے وچ حاضر تھی تے کلمہ پڑھتے نبی دا غلام بنیا بیٹھا۔ اخلاق بڑی شے ہے۔ میں طالبان کو سلام کریں نا جڑے چٹائیاں دے اوتے پہن والے داڑھی پگڑی والے 20 سال تک کفر دا مقابلہ کرن والے، وہ امریکہ جرا ہاتھی بن کے 52 ملکاں کو کٹھے کھینتے جدید اسلحہ سے ٹیکنالوجی دے نال آئے اور اکھے داڑھی پگڑی والے کو مکارے سن، لیکن انہیں استقامت دے نال جو مقابلہ کیتے رب کو ترس ہے، اللہ داڑھی پگڑی والے دی عزت دی لاج رکھ چھوڑی۔ علماء دی شان کو نے بلند کر چھوڑے، ثابت کر دیتے جو سارے قرآن دے وچ طاقت ہے، اللہ آج بھی اپنی طاقت دے نال موجود ہے۔ جندہ اعلان ہے جو وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ۔ کوئی بدلہ نہیں کیتا، انہیں نبی سیندی سیرت دے عمل کریں دے ہوئے عام معافی دا اعلان کر چھوڑے۔ ایک دنوں بدلہ بیا موجزہ کیا ہو سکتے، دنیا حیران تھی کھڑیے۔ اللہ نے انہیں کو عزت عطا فرمائی ہے، قربانی دی بھی حد مکا دیتی ہے۔ اتو اعلان تھی نا بے کتب اللہ لا اغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔ مبارک باد جنوں کہ بڑی بہت بڑی کانفرنس، الحمدللہ یہ سالانہ کانفرنس ہے۔ اللہ انتظامیہ کو ایک جزائے خیر عطا فرماوے اور ان لوگوں کو مزید محنت دی توفیق نصیب فرماوے۔ دو مصرے کے میرے نال ساتھی ہے، پڑھ سے چاہ والا انشاءاللہ نماز دی تیاری، وقت اتنا ہے صرف حاضری لمحوں واسطے، اللہ ہماری توفیق نصیب فرماوے۔